في المجتمعات المسلمة. تميز هذا المؤتمر بأنه جمع علماء العالم الإسلامي والمجامع الفقهية وأيضا المذاهب والمدارس الدينية، وكان حضور العلماء هم من العلماء ذوي الاهتمام والوزن والتأثير، ولا سيما في هذا الموضوع المهم. هذا المؤتمر جاء ليعالج قضية مهمة، وهي قضية تعليم الفتيات. وهذا المؤتمر يرسل رسائله إلى كل من تحفظ على تعليم الفتيات، سواء أكان من الأفراد أو المؤسسات أو الكيانات العامة والخاصة، فهو يخاطب كل من تحفظ أو كان له رأي في تعليم الفتيات مخالف لما اتفق عليه العلماء. حرصنا أن يكون هذا الحضور العلمائي بهذا التميز وهذا الشمول، لأن قضية التحفظ على تعليم الفتيات لسن معين أو لمرحلة معينة أو لتخصصات معينة يستند في هذا إلى مفاهيم دينية وفق اجتهاداته، وهي مفاهيم بلا شك خاطئة مخالفة لإجماع علماء الأمة الإسلامية. كان هناك بالأمس طاولة مستديرة مصاحبة لهذا المؤتمر، اجتمع فيها كافة المدارس والمذاهب الإسلامية وكبار علماء العالم الإسلامي، وأصدروا في ذلك قراراً يؤكد على الحق والواجب المشروع لتعليم الفتيات. وأيضاً حضر لهذا المؤتمر عدد من المؤسسات التعليمية في التعليم العام والتعليم العالي، وأيضاً عدد من وزراء التعليم والتعليم العالي في عدد من الدول الإسلامية. حضرت أيضاً منظمات دولية حكومية وغير حكومية من الداخل الإسلامي وأيضاً من عدد من الدول غير الإسلامية. حضر أيضاً ناشطون وفاعلون في دعم تعليم الفتيات، وفي طليعة أولئك الناشطين السيدة ملالة. وهذا الحضور في هذا المؤتمر هو حضور نوعي، وهذا المؤتمر هو مؤتمر استثنائي. يتميز هذا المؤتمر بأيضا الرعاية الحكومية لحكومة جمهورية باكستان الإسلامية، بحضور ودعم من قبل دولة رئيس الوزراء السيد محمد شهباز شريف. تميز هذا المؤتمر بأنه سيصدر إعلان إسلام أباد لتعليم الفتيات. حرصنا ونحن نقدم هذه المبادرة التاريخية والاستثنائية أن تكون فعالة ومثمرة وملموسة الأثر. هناك مؤتمرات، هناك لقاءات، هناك نداءات، هناك إعلانات كثيرة، لكنها تنتهي في وقتها. هذا المؤتمر نحن نلتزم فيه بأنه سيكون فعالا وملموس الأثر في الانتصار لتعليم الفتيات من خلال عدد من الاتفاقيات التي ستوقع مع عدد من الجهات. تم التوقيع اليوم بين رابطة العالم الإسلامي ومنظمة
التعاون الإسلامي، وهي تمثل 57 دولة إسلامية. وعندما نلتزم بأن يكون هذا أو هذه المبادرة فعالة ومثمرة، فإننا سنتابع هذه الاتفاقيات، والتي أيضا تتضمن منح دراسية وتدريس عن بعد وتوظيف التكنولوجيا لدعم تعليم الفتيات في المجتمعات الإسلامية. ونعتقد أن أقوى رسالة خرجت من هذا المؤتمر هو إجماع علماء الأمة الإسلامية في لقائهم التضامني الاستثنائي لهذه القضية، وما أوضحوه من حق وواجب أيضا، بل واجب تعليم الفتيات، وعلى أساس أن النصوص الدينية التي دعت المسلم للتعلم وجعلت التعلم فريضة هي نصوص عامة وشاملة، لم تستثني في هذا امرأة من عموم هذا النص، ولم تستثني أيضا عمرا معينا ولا تخصصا معينا ولا مراحل معينة، فالأمر عام. وعلى هذا كما أشرت في كلمتي في هذا المؤتمر، وعلى هذا جاءت الدول الإسلامية فأنشأت دور التعليم العام ودور التعليم العالي للجميع وعلى حد سواء. سمعنا بالأمس من العلماء من مختلف مدارسهم ومذاهبهم كلاما رائعا متميزا يليق بأولئك العلماء الراسخين في العلم مؤصلين لتعليم الفتيات. ونحمد الله عز وجل على البوادر النجاح لهذا المؤتمر، وأنتم اطلعتم على هذا التنوع الكبير، وستطلعون أيضا على حلقات النقاش، وستطلعون أيضا على إعلان إسلام أباد لتعليم الفتيات، وستطلعون كذلك على بقية تفاصيل الاتفاقيات التي وقعت والتي ستوقع إن شاء الله تعالى، لجعل أهداف هذا المؤتمر كما قلت فعالة ومثمرة وعلى أرض الواقع ملموسة. ستتابع رابطة العالم الإسلامي في هذا، ملتزمة بأن يكون هذا المؤتمر انتصارا حقيقيا ملموس الأثر لتعليम। लड़कियों की तालीम के लिए कॉन्फ्रेंस का इनेकाद खुशाइंद है। मुस्लिम माशरे में लड़कियों की तालीम में दरपेश चैलेंजेस का खात्मा ज़रूरी है। इस हवाले से इस्लामाबाद डिक्लेरेशन अहमियत का हामिल और अहसन कदम है। हुकूमत पाकिस्तान ख़वातीन की तालीम के लिए कोशा है। मौलाना यूसुफजई तालीम से के मैदान में अहम किरदार अदा कर रही हैं। वज़ीर आज़म मोहम्मद शहबाज शरीफ की लड़कियों की तालीम के लिए खिदमात काबिल सताइश हैं। इस्लाम तालीम की अहमियत और ज़रूरत पर जोर देता है। मोहम्मद शहबाज शरीफ के सुपरविजन के अंदर ये कॉन्फ्रेंस मुनक़िद हो रही है। ये कॉन्फ्रेंस दरअसल इनिशिएटिव है मुस्लिम वर्ल्ड लीग का, जो औरतों की तालीम के हवाले से और उनकी अहमियत को उजागर करने के हवाले से पाकिस्तान में इसका इनेकाद किया जा रहा है। इस कॉन्फ्रेंस का बुनियादी मकसद ये है कि जो इस्लामिक कम्युनिटीज़ है उसमें औरतों की तालीम की अहमियत को उजागर किया जाए और उन लोगों को जो इस्लाम के तसव्वुरात को गलत तरीके से पेश करते हैं उन तसव्वुरात को सही तरीके से दुनिया के सामने पेश किया जाए। इस कॉन्फ्रेंस में कल उलमाए किराम का एक सेशन का इनेकाद हुआ, जिसमें तमाम मकातिब फ़िक्र के उलमाए किराम ने शिरकत की और उन्होंने अपना नुक्ता नज़र पेश किया। इस बात पर तमाम उलमाए किराम का इत्तिफ़ाक़ है कि जिस तरह मर्द के लिए तालीम ज़रूरी है, इसी तरह औरत के लिए भी तालीम ज़रूरी है। और आज हमने इस कॉन्फ्रेंस की ओपनिंग सेरेमनी देखी, जिसमें प्राइम मिनिस्टर साहब और OIC के जनरल सेक्रेटरी और मुस्लिम वर्ल्ड लीग के जनरल सेक्रेटरी ने शिरकत की। और इस कॉन्फ्रेंस में हमारे साथ दुनिया भर से मुख्तलिफ़ ममालिक के वज़रा मौजूद है और डिप्लोमेटिक कम्युनिटी के लोग भी मौजूद हैं। और हमारे दरमियान मलाला यूसुफजई जो कि एक एक्टिविस्ट है वो भी मौजूद है और उनकी दुनिया भर में तालीम के हवाले से खिदमात काबिल कदर है। और हम ये बात कहना चाहते हैं कि इस कॉन्फ्रेंस के बाद एक इस्लामाबाद डिक्लेरेशन का ऐलान किया जाएगा और जो दर हकीकत एक तारीख़ी डिक्लेरेशन होगा, जिससे दुनिया भर को इस्लाम के हवाले से और इस्लाम में ख़वातीन की तालीम के हवाले से एक अच्छा पैगाम जाएगा। हम चाहते हैं कि ये जो कॉन्फ्रेंस है, ये इस कॉन्फ्रेंस का असर हम अपने आने वाली नस्लों में देखें, जिसमें हम इस सिलसिले में मुख्तलिफ़ ऑर्गेनाइजेशंस के साथ एग्रीमेंट साइन करेंगे,
और आज के ओपनिंग सेरेमनी में हमने मुस्लिम वर्ल्ड लीग और OIC के दरमियान भी एक एग्रीमेंट साइन किया, और इस एग्रीमेंट के अंडर हम ख़वातीन के लिए मुख्तलिफ स्कॉलरशिप्स का और मुफ्त तालीमी स्कॉलरशिप्स का इजरा करेंगे। और हम चाहते हैं कि दुनिया भर को एक पैगाम जाए कि तमाम उम्मत मुस्लिमा और उम्मत मुस्लिमा के तमाम मकातिब फ़िक्र इस बात पर मुत्तफ़िक है कि औरत की तालीम ज़रूरी है और माशरे की तरक्की के लिए हमें औरत को तालीम देना होगी। और आखिर में हिज़ एक्सीलेंसी ने दुआ की कि ये जो कॉन्फ्रेंस है ये कामयाब हो और उसके नताइज हमें मुस्तक़बिल में देखने को मिले। ولذلك نؤكد على أن هذه المبادرة هي فعالة ومثمرة، ولهذا دوما نقول بأننا لا بد أن نبادر. We don't need just initiative, we need to. इस्लाम ख़ातीन की तालीम की अहमियत और ज़रूरत पर जोर देता है। ख़ातीन तालीम के ज़ेवर से आरास्ता होकर माशरे की तकमील और बेहतरी का बायस बनती हैं। लड़कियों की तालीम के लिए इस कॉन्फ्रेंस का इनेकाद इंतहाई खुशाइंद है। मुस्लिम माशरे में लड़कियों की तालीम में दरपेश चैलेंजेस का खात्मा ज़रूरी है। इस हवाले से इस्लामाबाद डिक्लेरेशन अहमियत का हामिल और अहसन कदम है, जो इस्लाम के लड़कियों की तालीमात के अहकाम के हवाले से दुनिया में मुस्बत तशख़्ख़ुस उजागर करेगा। हुकूमत पाकिस्तान ख़ातीन की तालीम के लिए कोशां है। मौलाना यूसुफज़ई तालीम के मैदान में अहम कारनामाए नुमायां सर अंजाम दे रही हैं, जबकि वज़ीर आज़म मोहम्मद शहबाज शरीफ की लड़कियों की तालीम के लिए खिदमात काबिल सताइश हैं। هذه التأويلات الدينية لا يمكن أن ينفع فيها أي خطاب أيا كان، بما في ذلك حتى التهديدات الاقتصادية، وحتى أيضا المناشدات الأممية والمناشدات السياسية، لأنها تعتمد على قناعة دينية، والقناعة الدينية لا بد أن تواجه بنفس الأسلوب. هذه المواجهة ليست بحوار بين طرفين، إنما مع إجماع الأمة الإسلامية. يعني جاء علماء الأمة بمختلف مدارسهم ومذاهبهم وحضروا معنا، وجاءت المجامع الفقهية وأيضا أدلت بدلوها في هذا، والمجامع الفقهية لديها علماء الأمة الإسلامية كذلك. وعندما يكون هذا الخطاب العلمائي الإجماعي بهذا التضامن وهذا الحضور، فوفق ما تعبرون من مسألة الرهان، نعم الرهان عليه كبير جدا، وهو مواجهة هذه الأفكار أو التأويلات الدينية بكلمة علماء الأمة الإسلامية. لن يكون مع من يتحفظ في هذا أي حجة أمام إجماع علماء الأمة الإسلامية. الجانب الثاني نعتمد في هذا بعد الله عز وجل، وكما تعبرون نراهن في هذا على الاتفاقيات التي ستوقع مع عدد من الجهات الفاعلة والمهتمة والوازنة في تعليم الفتيات. سيكون هناك توقيع اتفاقيات مع رابطة الجامعات الإسلامية، ووقعنا قبل قليل بحضور دولة رئيس الوزراء مع منظمة التعاون الإسلامي ممثلة بمعالي أمينها العام، وهي اتفاقية مهمة جدا لأن يكون هناك تفاعل من قبل منظمة التعاون الإسلامي، وهي تمثل 57 دولة، ورابطة الجامعات الإسلامية تمثل عددا كبيرا جدا من الجامعات في الدول الإسلامية، وهي رابطة عريقة جدا لها أكثر من 60 عاما. وكذلك بإذن الله عز وجل نعول على الاتفاقيات مع عدد من الجهات الحكومية والأهلية في الداخل الإسلامي، وتحديدا مع عدد من الجامعات، وأيضا مع منظمات دولية تتبع الأمم المتحدة ومنظمات دولية غير حكومية. مضامين هذه الاتفاقيات مهمة جدا، وتعطينا أملا كبيرا بإذن الله عز وجل في أن هذه المبادرة ستكون فعالة وعلى أرض الواقع. وستقوم رابطة العالم الإسلام بالمتابعة الدؤوبة لتفعيل هذه الاتفاقية، وأيضا لما صدر عن العلماء في هذا من بيان سيتم نشره على الملأ
ولا سيما أن هذا البيان مدعم بحضور المجامع الفقهية الإسلامية التي لا كلام لأحد بعدها مطلقا، لأنها تمثل كلمة علماء الأمة الإسلامية، والذي أوضح ببيان شاف بالأمس من خلال الجلسة المستديرة المصاحبة لهذا المؤتمر مع علماء الأمة الإسلامية من كبار المفتين وكبار العلماء وأيضا كبار الباحثين والدارسين ممن يصنفون ضمن تصنيف علماء الأمة الإسلامية. کوشچن کیا گیا تھا کہ جو کانفرنس ہو رہی ہے اس کو آگے کس طرح اس کے نتائج کو حاصل کرنے کے لیے آگے کیا پلان ہے مسلم ورلڈ لیگ کے پاس، تو اس کا جواب یہ دیا کہ اصل میں یہ جو عورتوں کی تعلیم ہے اس حوالے سے دو چیزوں پہ ہمیں فوکس کرنا چاہیے. پہلی چیز یہ ہے کہ عورتوں کی تعلیم کے حوالے سے جو مسکنسیپشنس پائے جاتے ہیں معاشرے میں، اسلامک معاشرے میں، تو اس کے لیے ہم نے یہ کوشش کی کہ سب سے پہلے تمام مکاتب فکر کے علماء کرام کو جمع کیا اور ایک سیشن کا انعقاد کیا، اور تمام مکاتب فکر کے علماء کرام نے جو اسپیچز کی ان سب کا خلاصہ یہ تھا کہ عورتوں کی تعلیم کے حوالے سے جو کچھ اسلامی معاشروں میں جو غلط افکار اور غلط تفسیرات پائی جاتی ہے وہ اس کو ٹھیک کرنے کے لیے ہمیں ضروری ہے کہ ہم سب متفقہ طور پر ایک ڈکلیریشن شائع کریں. تو اس کو دیکھتے ہوئے ہم یہ نتیجہ نکال سکتے ہیں کہ یہ جو اسپیچز ہوئی ہے اس کو ہم پوری دنیا بھر میں پھیلائیں گے اور جو اسلامک کنٹریز ہے وہاں تک یہ بات پہنچے گی، اور جو لوگ اس وقت اسلام کی غلط ریپرزنٹیشن کر رہے ہیں اور غلط طریقے سے عورتوں کی تعلیم کے حوالے سے بات پھیلا رہے ہیں ان کی اس سے حوصلہ شکنی ہوگی. دوسری بات یہ کی کہ ہم چاہتے ہیں کہ عورتوں کی تعلیم کے حوالے سے کانکریٹ اسٹیپس اٹھائے جائے، تو اس کے لیے ہم مختلف آرگنائزیشنز کے ساتھ ایگریمنٹس سائن کریں گے. جیسے کہ آپ نے دیکھا کہ آج ہم نے مسلم ورلڈ لیگ نے اور OIC نے ایگریمنٹ سائن کیا. اس طرح ہمارے اور بھی دیگر اداروں کے ساتھ کل کے جو ہماری سرمنی ہوگی لاسٹ سرمنی اس میں ہم مختلف اداروں کے ساتھ ایگریمنٹ سائن کریں گے، اور اس ایگریمنٹس کے تھرو ہم کوشش کریں گے کہ عورتوں کی تعلیم کے حوالے سے ایسے اقدامات اٹھائے جائے کہ عورتوں کی تعلیم کو حقیقی معنوں میں ہم یعنی نافذ کر سکیں. تو اس کے لیے ہم نے یہ اعلان کیا ہے کہ جو رابطۃ الجامعات الاسلامیہ ہے، جو اسلامک یونیورسٹیز ہیں، ان کا جو ایک لیگ بنی ہوئی ہے جو مسلم ورلڈ لیگ کے انڈر کام کر رہی ہے، وہ بھی اس حوالے سے دیگر یونیورسٹیز کے ساتھ مختلف ایگریمنٹ سائن کریں گے. اور اس کا مقصد یہ ہوگا عورتوں کی تعلیم کو آسان کیا جائے اور عورتوں کو مواقع دیے جائے، اور جو لوگ عورتوں کی تعلیم کے راستے میں رکاوٹ بن رہے ہیں ان رکاوٹوں کو دور کیا جائے. ونؤكد في خصوص المجامع الفقهية حضر مجمع الفقه الإسلامي برابطة العالم الإسلامي، وهو يضم مئات العلماء في العضوية وفي البحث وأيضا الدراسة، وتحديدا يضم عموم مفتي العالم الإسلامي، وأيضا مجمع الفقه الإسلامي الدولي بمنظمة التعاون الإسلامي، وهو يمثل علماء 57 دولة إسلامية. ونقول للجميع حتى العلماء بالأمس تحدثوا عن أنه لا كلام لأحد بعد هذا الإجماع الإسلامي، نعم، ولا حجة لأحد في أي ذريعة يقدمها باسم الاجتهاد في هذا الشأن. جیسے کہ ہم نے فرمایا کہ کل علماء کرام کے ایک سیشن کا انعقاد کیا گیا تھا جس میں اسلامی فقہ کونسل کے علماء کرام نے بھی شرکت کی اور ان کے ریپرزنٹیٹیو بھی وہاں موجود تھے. اسی طرح جو انٹرنیشنل اسلامک فقہ کونسل ہے ان کے بھی ریپرزنٹیٹیو موجود تھے، جس میں دنیا بھر کے مختلف مکاتب فکر کے مفتیان کرام موجود ہے. اور کل کی جو ہماری خطابات ہوئے ہیں ان سب کا خلاصہ یہ ہے کہ اس کے بعد پوری عالم اسلام کا اس بات پر اتفاق ہو چکا ہے کہ عورتوں کی تعلیم ضروری ہے، اور جو لوگ عورتوں کی تعلیم کے راستے میں رکاوٹ بنتے ہیں ان کے پاس کوئی دلیل موجود نہیں. تو یہ کل کی جو ہمارے علماء کرام کا سیشن تھا ان کا بنیادی مقصد ہی یہی تھا کہ یہ ایک پیغام دنیا بھر کو پہنچایا جائے کہ اسلامی دنیا اس بات پر متفق ہے، اور جو اقلیت اس بات پر مصر ہے کہ عورتوں کی تعلیم ٹھیک نہیں، وہ اقلیت غلط راستے پر ہے اور اس کا اسلام سے کوئی تعلق نہیں. Been agreed today and signed today, how will you implement that? How
ख़वातीन की तालीम में मिसकंसेप्शंस के खात्मे के लिए इस्लाम की असल तालीमात और हक़ाइक़ के दुनिया भर में फैलाएंगे। मुख्तलिफ ऑर्गेनाइजेशन के साथ मुआहिदों पर दस्तखत और ऑर्गेनाइज्ड कलेक्टिव एफर्ट्स के साथ औरतों की तालीम और البيان الإيضاحي لأهداف المؤتمر. نحن نخاطب الجميع أيا كان المخاطب في هذا، في توصيفه سواء على المستوى الشخصي أو على مستوى المؤسسات أو على مستوى الجانب المؤسسي، الجانب المؤسسي العام أو الخاص. هناك تحفظات على تعليم الفتيات تصدر من بعض الشخصيات المحسوبة على الشخصيات الإسلامية، وأيضا هناك بعض المجتمعات، وهناك أيضا تحفظ جزئي، وهناك تحفظ عام متنوع. وفي هذا الأمر لا يمكن أن نخاطب أحدا بعينه، لأننا سنترك الآخرين وتحفظاتهم وآراءهم التي تتعلق بجزئية معينة في شأن تعليم الفتيات. فرسالة هذا المؤتمر للجميع ممن يتحفظ على تعليم الفتيات، سواء تحفظا عاما أو تحفظا جزئيا، سواء كان في سن معين أو تخصص معين أو مرحلة معينة. هذا المؤتمر يخاطب الجميع. نعم. وطبعا نحن نعول في هذا على كلمة العلماء في أنها حاسمة. نعم، هي حاسمة بالفعل، وأيضا ما انتهت إليه المجامع الفقهية في هذا الشأن. ونعتقد بأنه لا حجة لأحد بعد اليوم في أن يستدل على تحفظه في تعليم الفتيات بأي حجة دينية مطلقا. نعم. आपका जो क्वेश्चन है उसके हवाले से मैं ये कहना चाहता हूँ कि मैंने जैसे कि स्पीच में कहा कि हमने यहाँ किसी ख़ास स्पेसिफ़िक कम्युनिटी को या किसी ख़ास स्पेसिफ़िक कंट्री को टारगेट नहीं किया। हमारा जो पैगाम है, हमारा जो मैसेज है वो तमाम लोगों के लिए है, और इसमें हमारी ये कोशिश है कि ये पैगाम तमाम लोगों को बग़ैर किसी इस्तिस्ना तक पहुँचाया जाए। जी हाँ, ऐसे लोग मौजूद हैं जिनके कुछ रिजर्वेशन है, तहफ़्फ़ुज़ात है औरतों की तालीम के हवाले से। हमने कोशिश की कि उनके तहफ़्फ़ुज़ात को हमारी जो यहाँ जितनी भी स्पीचेज़ हुई, कल जो हमारे उलमाए किराम का सेशन हुआ और आज जो स्पीचेज़ हुई, उसमें हमने उनके तहफ़्फ़ुज़ात को दूर करने की कोशिश की। ये बात हम तस्लीम करते हैं कि कुछ लोग औरतों की तालीम के ख़िलाफ़ है और कुछ लोग औरतों की बाज़ स्पेशलाइजेशन में तालीम के ख़िलाफ़ है, लेकिन हमारी कोशिश ये है कि हम ये पैगाम मुत्तफ़िक़ा तौर पर दुनिया भर को पहुँचाए कि इस्लाम में इस हवाले से कोई ऐसी चीज़ मौजूद नहीं जो औरतों की तालीम के रास्ते में रुकावट बने। और हमने ये कोशिश की है कि इस्लामाबाद जो डिक्लेरेशन है उसमें भी इस पैगाम को यानी मुकम्मल तरीके से उजागर किया जाए। ولهذا أشير إلى أن التحفظات الدينية، وأؤكد على ما قلت سابقا، لا يمكن أن تواجه إلا بحضور علمائي تضامني يوضح كلمة علماء الأمة الإسلامية في هذا. أستطيع أن أقول، وتسألون قبل قليل عن التغيير، بدأ التغيير من هذا المؤتمر. और जो दीनी हवाले से लोगों के तहफ़्फ़ुज़ात है औरतों की तालीम के बारे में, तो हमारी ये कोशिश थी कि उलमाए के सेशन के ज़रिए पैगाम दिया जाए और ये जो दीनी तहफ़्फ़ुज़ात है, जो लोग इस्लाम के नाम पर औरतों की तालीम के ख़िलाफ़ है, उनके इन तहफ़्फ़ुज़ात को दूर किया जाए। और इस सिलसिले में हमने दुनिया भर के तमाम मकातिब फ़िक्र के लोगों को हमने यहाँ बुलाया और उनकी आरा दुनिया के सामने पेश। शुक्रान जज़ीलन, शुक्रान। मुस्लिम माशरे में ख़वातीन को तालीम के हसूल में कोई रुकावट नहीं। ख़वातीन के तालीम में मिसकंसेप्शंस के खात्मे के लिए इस्लाम की